سوشل میڈیا یک انچیں فورمے من سرپد باں کہ اگاں مثبتیں وڑے ءَ کارمرز کنگ بہ بیت، پہ وتی موسیقی ءَ، پہ زبان ءَ، پہ زیمر ءَ، پہ وتی راج ءِ واستہ باز کسیں فائدہ مندیں۔ چارگ یا بلوچی زبان ءَ، مطلب جدید ٹیکنالوجی یا ڈیجیٹل میڈیا یا اے آئی ءِ دور ءَ گوں ہمگرنچ کنگ۔ او سی آر یک، مطلب، آپٹیکل کریکٹر ریکگنیشن کسنا ایرا گوشاں۔ تو آئی ءِ سرا کاری بی کہ تئی کرا ہمینچو کتاب کوانی نوں پدا کمپوز نہ باں، نبشتہ نہ باں، بلے او سی آر ءِ پارستہ ءِ وسیلگ ءَ اے پدا کستیں ٹیکسٹ ءِ تہا کنورٹ باں۔ او اے آئی ءَ چہ کار گرگ ءِ باز کستیں چی استیں کہ تو آئی ءَ چہ کار گپت کتیں۔ کتابانی ارزشت تو ہچبر ہلاس نہ بی۔ اگاں ہلاس ببوتیں یا میگزینانی، مرچی کستیں دری دنیا ءَ اودا مردمانی کرا ٹیکنالوجی گیشتر اتکا۔ بلے تو گندے ٹرین ءِ تہا، جہاز ءِ توکا کسے کتابے گوں وانگا انت۔ آں دروچا انو کسے گوگل ٹرانسلیٹر کستیں اتکا۔ پھر ہا وڑا بوگا نے، تئی کرا چینل نیست۔ سوشل میڈیا اگاں مردم کار کنگا، باز کم مردم کہ ہا بتلانی سرا، من کلا باز کم ہیں کہ ہا بوگا۔ خیالا یوٹیوب بلوچی ءَ را میان استمانی تکا دیما آرگا چچو مطلب مؤثر یا اثرمند ثابت بوت؟ پس ترا بازیں چیزانی ترتیب دیگ ءِ واسطہ پیسرا تو اگر لغت نبشتہ کتا ترا ایکسل شیٹ ءَ یا دگہ جاگہ کستیں ورڈ ءِ کمک زورگ کپتا۔ منو ترا اے آئی بازیں چیزانا کستیں آنا لائن اپ کنگ ءِ واسطہ ترا بازیں چیزانا کستیں دات۔ Voice over. اچھا، اے آئی ءِ دور، انو اے آئی ءِ دور ہے نا، مرچی ہر کس کہ ادب ءَ اے آئی ءِ تہا مان کنگ ءَ، کار کنگ ءَ، درو چیز کنگ ءَ۔ شما اے آئی ءِ دور ءَ بلوچی شاعری ءِ باندات ءَ چہ تئی زبان ءِ ڈیٹا بیس انچو مزن نہیں کہ اے آئی آہانا کستیں زرت کت۔ اے آئی۔